بچ ونڄ قلم دے قہر توں، لفظیں دے بم چاتی وداں۔ بچ ونڄ قلم دے قہر توں، لفظیں دے بم چاتی وداں۔ میں ڈھیر غم چاتی وداں، حق دے علم چاتی وداں۔ جیو۔ میں ڈھیر غم چاتی وداں، حق دے علم چاتی وداں۔ کوڑ مارݨ دی اتھاں توں وی قسم چاتی ودیں۔ سچ الاوݨ دی اتھاں میں وی قسم چاتی وداں۔ واہ واہ، واہ واہ۔ سچ الاوݨ دی اتھاں میں وی قسم چاتی وداں۔ کہ تے سرکار غریبیں دے سانگے قہر بݨدا ویندیں۔ غریبیں دے سانگے قہر بݨدا ویندیں، ماکھی دے رنگ اچ زہر بݨدا ویندیں۔ اساں چاہندوں نہریں کوں بندہ بݨوا، اوئے بندے دا پوترا نہر بݨدا ویندیں۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ میں جاڳداں جاڳ جاڳ کھلداں۔ میں جاڳداں جاڳ جاڳ کھلداں، میں غم دے دریا کوں جھاڳ کھلداں۔ فقط ضمیریں دا فرق ہے عشرت، او سود کھلدے میں ساڳ کھلداں۔ فقط ضمیریں دا فرق ہے عشرت، او سود کھلدے میں ساڳ کھلداں۔ جگر کوں کھا کھا نحیف تھی ڳیاں، میں آپ اپݨا حریف تھی ڳیاں۔ توں رسدیں رسدیں جوان تھی ڳئیں، منا منا میں ضعیف تھی ڳیاں۔ واہ واہ، واہ واہ۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ نہیں، نہیں۔ جگر کوں کھا کھا نحیف تھی ڳیاں، میں آپ اپݨا حریف تھی ڳیاں۔ توں رسدیں رسدیں جوان تھی ڳئیں، منا منا میں ضعیف تھی ڳیاں۔ منا منا میں ضعیف تھی ڳیاں۔ واہ واہ۔ مہربانی سرکار۔ بہت کمال۔ توڑے گھر دا نہ ککھ رکھی ودے ہیں۔ آہا۔ توڑے گھر دا نہ ککھ رکھی ودے ہیں، تیݙے یادیں دے لکھ رکھی ودے ہیں۔ جیو۔ توڑے گھر دا نہ ککھ رکھی ودے ہیں، تیݙے یادیں دے لکھ رکھی ودے ہیں۔ نصیبیں وچ ہے عشرت تاں ملسوں، تیݙے اکھیں تے اکھ رکھی ودے ہیں۔ اکھیں تے اکھ رکھی ودے ہیں، واہ واہ۔ نوجوان واسطے میں کجھ پڑھن شعر، میں اپݨی شاعری ہݨ شروع کرݨا پیاں، ذرا توجہ چاہساں۔ ارشاد، ارشاد۔ مانا جا ڳالھیں ونڄن، ہر جابر دے خلاف ونڄن، ہر مظلوم دے حق اچ ونڄن۔ تھوڑی توجہ چاہساں۔ بچ ونڄ قلم دے قہر توں۔ سرکار پوری توجہ۔ بچ ونڄ قلم دے قہر توں، لفظیں دے بم چاتی وداں۔ بچ ونڄ قلم دے قہر توں، لفظیں دے بم چاتی وداں۔ میں ڈھیر غم چاتی وداں، حق دے علم چاتی وداں۔ جیو۔ میں ڈھیر غم چاتی وداں، حق دے علم چاتی وداں۔ کوڑ مارݨ دی اتھاں توں وی قسم چاتی ودیں۔ سچ الاوݨ دی اتھاں میں وی قسم چاتی وداں۔ واہ واہ، واہ واہ۔ سچ الاوݨ دی اتھاں میں وی قسم چاتی وداں۔ بھاہیں ہوون تاں ݙر لڳدے، اے دھوہیں مار نہیں گھتدے۔ واہ واہ۔ سفر سنگلاخ پتھریں دے، پھلوہیں مار نہیں گھتدے۔ اصل ہووے نقل ہوندے، اصل ہوندے نقل ہوندے، نسل دا کجھ اثر ہوندے۔ وٹھوہیں ݙنگ مریندے ہن، وٹھوہیں مار نہیں گھتدے۔ مکرم مرشد۔ بھاہیں ہوون تاں ݙر لڳدے، اے دھوہیں مار نئیں گھتدے۔ سفر سنگلاخ پتھریں دے، پھلوہیں مار نئیں گھتدے۔ اصل ہوندے، نقل ہوندے، نسل دا کجھ اثر ہوندے۔ وٹھوہیں ݙنگ مریندے ہن، وٹھوہیں مار نئیں گھتدے۔ میں جاڳداں جاڳ جاڳ کھنداں۔ میں جاڳداں جاڳ جاڳ کھنداں، میں غم دے دریا کوں جھاڳ کھنداں۔ فقط ضمیریں دا فرق ہے عشرت، او سود کھندے میں ساڳ کھنداں۔ فقط ضمیریں دا فرق ہے عشرت، او سود کھندے میں ساڳ کھنداں۔ کہتے سرکار، غریبیں دے سانگے قہر بݨدا ویندی۔ غریبیں دے سانگے قہر بݨدا ویندی، ماکھی دے رنگ اچ زہر بݨدا ویندی۔ اساں چاہندوں نہریں کوں بندہ بݨوا، اوئے بندے دا پوترا نہر بݨدا ویندی۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ اساں چاہندوں نہریں کوں بندہ بݨوا، بندے دا پوترا نہر بݨدا ویندی۔ ہک مسدس سماعت فرماؤ۔ ارشاد، ارشاد۔ سویل دی توں شہر دے سنگتی، سنگت سمولی وسردے ویندن۔ جیو، جیو۔ سویل دی توں شہر دے سنگتی، سنگت سمولی وسردے ویندن۔ حدیث بھل ڳئی ہے مجتہد کوں، قرآن مولی وسردے ویندن۔ حدیث بھل ڳئی ہے مجتہد کوں، قرآن مولی وسردے ویندن۔ کوئی نفس و نفسی دا دور آئے، ٻال ماء دی جھولی وسردے ویندن۔ واہ واہ۔ میݙے وطن دے عظیم پکھڑو، امن دی ٻولی وسردے ویندن۔ واہ واہ۔ مزاج بدلو، رواج بدلو، امین بݨ کے امن دی سوچو۔ میݙے وطن دے عظیم لوگو، کہیں طرح میں وطن دی سوچو۔ واہ واہ، واہ واہ۔ میݙے وطن دے عظیم لوگو، کہیں طرح میں وطن دی سوچو۔ سرکار، جگر کوں کھا کھا نحیف تھی ڳیاں، میں آپ اپݨا حریف تھی ڳیاں۔ ہائے۔ توں رسدیں رسدیں جوان تھی ڳئیں، منا منا میں ضعیف تھی ڳیاں۔ واہ واہ، واہ واہ۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ نہیں، نہیں۔